Al Mustafa Online Quran Academy. السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سین دو زبر سن، سین دو زیر سین، سین دو پیش سن، سن سین سن. صاد دو زبر سن، صاد دو زیر سقین، صاد دو پیش سقن، سقن سقین سقن. تا دو زبر تن، تا دو زیر تین، تا دو پیش تن، تن تین تن. دال دو زبر دن، دال دو زیر دن، دال دو پیش دن، دن دن دن. صدق الله العظيم.